لا قالوا تسمع لا كيف حالك؟ كيف حالك؟ كيف حالك؟ تاج بھائی تنے کھانے سے مکپا اسن تنے کی بڑو ہم دھمبو سیمو یلا سیمو سیمو تو دا سیمو دوی تاش دلے دلفا او تاش لے لا اسو او تاش لے تنے کھانے بسے تے اے میٹھو میٹھو بنایا اسے تے تا در کھانے بسا تاش لا جی كالو تسمى لوانتا. يا بيتك وسكوت.